ودی ہے۔ پتہ نہیں وت کیندی واری آئی ودی۔ واہ، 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 واہ۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی ہے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی ہے۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ ایجھی وی کوئی سݨیم بیماری آئی ودی ہے۔ واہ۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی، ایجھی وی کوئی سݨیم بیماری آئی ودی ہے۔ تے اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی ہے۔ واہ، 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 واہ۔ کیا کہنے سئیں، کیا کہنے۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی ہے۔ خان سئیاں، کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ اے ٻوہاری آئی ودی ہے۔ خان سئیاں، کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ اے ٻوہاری آئی ودی ہے۔ تے جیڑھی دھی غریب دی او ڈھڳ سارا پڑھی ہئی، ونگیں والی چا تے سر کھاری آئی ودی ہے۔ تے ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنیے، ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی ہے۔ واہ، واہ۔ واعظ دا وعظ بھانویں فن فنکار دا، اڄ کل ہر شے بزاری آئی ودی ہے۔ کیا کہنے سئیں، واہ، واہ، واہ۔ میں آخر